سبحان ابھی رومال ٹھوکر نیترا ہی بیٹھ گئی اپنی پڑھا میں سبحان اللہ سبحان اللہ شروع تھی عمر سے آکھے اے پہاڑ پتہ کہہ دی وی کاؤں تے تے جلوہ کرے عمر دھڑکا دیتے دھڑکا دیتے تے پہاڑ نبی سے یہ فرمایا دھڑکے لڑے ہاں دا جبل یہی پونا بن ہی بہو ایو پہاڑ ہے ایک میرے نال پیار ہے میں محمد کو دلا سبحان اللہ یہ رقص پیا کرے نہیں کوئی دھڑکے نہیں ہائے ہائے ہوں میں پہاڑ کے قدم تے کام پہاڑ کو دا رقص ہے تے جڑے مدینے آویں سبحان اللہ سبحان اللہ سرکار سارے بلے گل ختم کرو بھائی بات لمبا تھی دے دے بندے بلا سے چنگے کے کل دے سارے ٹبر جو مولیا دا وے پانچ گن وے دیکھو وے ہاں جی اے دے تھوڑا تھوڑا ٹائم کھل دے کھل کھل دے لے شری کو کڑے وے چھڑے دے ہاں جی سبحان توجہ بھائی نبی کریم علیہ الصلوۃ والسلام ام حسین کو اما نان کے تے مل گئی تے ہن ابے بڑے واسطے منہ چھائیے مائیں نے کہا کل آندے پے سال نہ گزرن دے سال دی ڈوبی تے تے سال نہ گزرے اوتے پے کے گھر چھوڑی دی پے کے گھر ہوے کنا نہ اللہ نہ کام نہ کھان بولو نکھا کے نہ ملیریا نہ تپ نہ بول کا کیسے نہ ساورے گھر ایویں قدم رکھے ہوئے دی پھات دند بن پائے گے کیا بدتمیزی دے پاٹ کیا یہود بنا ہے اسا مجوسی نہیں نصرانی نہیں سب ہندی ہے ارے واسطے قرآن کا نبی دا فرمان کا اوچا بولو سبحان اللہ سبحان اللہ وہ ہر حال اے مونڈا پڑھتے ہیں توجہ ہے سبحان اللہ دال ختم کر راکی بیٹھا ہو دی کہ نہیں امام الانبیاء علیہ السلام دی اما کے بابا اجازت دے بیٹا سورا تاں گے جملہ آخر میں سبحان اللہ سیدہ امنا پاک نے فرمایا میں آ گیا ہوں میرے سورے کو روٹی کون پکا دے کون کھد بچھا رہے جی کون پکھا جھڑے جی کون خدمت کرے جی ابا اجازت دیو فرمایا دھیا ہنے آئیے بینی مدینہ رومن لگے اللہ پاک میں بنیا تھا یار دے واسطے ہم تے سونا اے ویندا پے نبی سے دیکھ کے غیب دا نبی دیکھ کے فرمایا رو نا ہن آیا ویندا پیا بل آسا بے سہی ہے یہ ساری کائنات کہیں نہ جھکاما ہر جا کیوں دا پھل نہ چاویں یہ مدینے دی مٹی لوگ نہ کھامن جو محبت دی نال مبارک مدینہ تے شہر حق نبی سے جلے بننے لگ اما تو ایک گال کی تھی میں اما نان کے تو تو دعا دی ہم تے باپ دی قبر ہے اے مقام ابا مقام ابا جو میں کتاب ہے ابے دی قبر نہ دکھائی وانی ہن اوے بولو جڑے باپ دی اما دی قبر دے ویندے سبحان اللہ جنہ دے کھوڑ بچے لو نہ بول سبحان اللہ کوئی وہ موزی ود گرستان نہ منے ابھی دا سر وڈ ویچ جنازے دے متھے نہ لگے اور سر وڈ ویچ مورے خا جا کھڑا مرے نے پاگلا نبی دی امت میں نہیں ہے گرستان وان گرستان قبر المومن روضۃ من ریاض الجنہ مومن دی قبر جنت دے باغوں میں کی بات جنازے گچا 40 خود وطن 40 قدم چا 40 سال سے کبیرہ گناہ معاف دور چھتا پہ بارن دے اندر مگر کوئی نان کھپرا پائے بجی کتے دی موت نہ مر گال ختم نبی صحیح وہ ماں کا چھا جلے حضور دی داچی آئیے تھا توجہ بھائی بات ختم ہو گئے داچی پاک آئیے حضور دے والد ماجد سیدنا عبداللہ پاک دے مزار پور انوار دے نال داچی بہ گئی ہے اما داچی